شاعری، نبشتہ کار شے رگام۔ بلوچی ءِ وتی تبے۔ اے تب وتارا اصطلاحاں بگر داں لبزانی بند ءُ بوجا، زند ءِ زانتا بگر داں کائنات ءِ بے کساسیں علما، نیکی ءُ بدیا بگر داں خدا ءُ پیغمبرانی احوالا، دود ءُ ربیدگاں بگر داں ہمک روچی کاراں سہرا کنت۔ اے دراہ گوں بلوچ ءِ زبان ءُ آئی ءِ اظہارا بندوک انت۔ زبان آ نہ انت کہ ایوکا ورگ ءُ وپسگ ءُ نندگ ءُ پادآیگ ءِ معناہاں داں، زبان ہما انت کہ ہمے دود ءُ ربیدگا وتی اصلی شکلا پدرا کنت ءُ ہما قوم ءِ ابدی زانتا، ہما ہستمان ءِ اجتماعی احساسا درشان بکاں۔ پرے مقصداں بلوچی چہ ایران ءُ ہندوستان ءِ ہچ زبانا پداتر نہ انت۔ بازیں قلمکار انت کہ دگہ زباناں نوشتہ کننت ءُ شر نوشتہ کننت، بلے منی دلا زبان پہ دربرگ، پہ ہیل کنگ، وتی اصلی شکلا، وتی اصلی ئیں دروشما، حقیں روحا ہیل کنوکیں آ درآمدانا نہ دنت، اگاں چوش بیت گڑا باز کم۔ اے ہبرا ہر زانوگرے زانت کہ یک زبانیا چہ دومی زبانا رجانک گران انت۔ ردانک یا شاعری ءِ ترینگ آسان نہ انت۔ ہر رنگ ءِ ترجمہ یے بہ بیت، سک شر بہ بیت، اصلی زبان ءِ شیرکنیا بدل بوت نہ کاں۔ اگاں کسے باور نہ کاں، گڑا آ اردو ءِ شاعرے چو کہ مرزا غالب انت، آئی ءِ ترجمہ ءَ دگہ زبانیا بکنت ءُ اصلی ءُ ترجمہ ءِ زبان ءَ بچاریت۔ یا فیض احمد فیض ءِ شعراں بترینیت یا وت بلوچی ءَ شریں عہدی یا انوگیں شعرے ءِ ترجمہ ءَ دگہ زبانیا بکنت ءُ بچاریت۔ ہمے رنگا شریں ردانکے ترجمہ بکاں، منی دل ءَ باز فرق بی۔ وجہ اش انت کہ ہمے اظہار ءَ لوٹے، ہمے ہیال ءَ کہ تو درشان کنے، باز براں دومی زبان ءِ لبز آئی ءَ سہرا کت نہ کناں۔ چو کہ ہر زبان وت یک ثقافتی مڈی ءِ وارث انت، پمشکا ہر لبزے، ہر گر ءُ بندے، ہر بتلے کہ پہ خیال ءِ درشان ءَ کارمرز کنے، دومی زبان ءَ ہما مانا ءَ سر پورئی ءَ نہ داں۔ ایشی ءِ دگہ سوبے ہم ہست۔ ہر لبزے، اصطلاحے کہ عہدی واقعہ ءِ نشان داں، آ گوں وتا تاریخے ہم داریت۔ آئی ءَ دومی زبان ءِ وانوک آسانی ءَ سرپد نہ بنت، چو کہ من چاکر ءِ اوبادگاں، مہرانی حقیں وارثاں، یا گرانی ءِ سبزیں کہیر، سبزے ءُ سیاہ تاک نہ بئے، تو چو بنی ءَ ایوک ئے۔ اے مہرانی وارثی یا گرانی ءِ سبزیں کہیر ءِ پشتا تاریخ انت کہ گوں اے لبزاں باید انت وانوکا یاتا بئیت۔ وگنہ اے بے مانائیں اصطلاح قرار گرنت۔ بالاچ ناما شعری پربندے کہ من گوں بداں انچو کناں، مید کننت گوں ماہیاں، بز گوں کہیری ڈنگراں، باز گوں کپوتی ولراں، گرک گوں مزن چیدیں جڑاں، گرمیں لوار گوں چلراں، ہوکیں لدی گوں ارزناں۔ یا ملا رگام خاشی ءِ شعر کہ کپودر ہم نشین ءِ کرگزاں بی، اگاں آہوگ گوں شیرا ہم تراں بی۔ پلنگے اشترانی سارباں بی، اگاں سیمرگ گوں ڈالاں چراں بی۔ وروکیں گرک نگہپان ءِ پساں بی، شنک ءُ میش گوں بر ءِ شوشگاں بی۔ شگال مرگ ءُ کٹوانی شواں بیت، اگاں پشی گوں پمبگ ہم لساں بی۔ شپ ءِ 29م گر ماہکاں بی، ہشاش چو ڈاڈر ءِ کوہا کلاں بی۔ انار چو ارزن ءِ دانا کساں بی ءُ زر ءِ آپ ہشک ءُ راہ پہ گردگاں بی۔ اگاں دریا پہ ما رود ءِ رہاں بی، زر ءِ ماہیگ پہ ما ڈناں تچاں بی، اگاں عقرب گوں پورا جی ءُ جاں بی، منی بغض ءُ حسد اودا زیاں بی، پدا مئیگ ءُ تئی اے سہل ءُ تراں بی۔ ہمے بدی یا دژمنی ءِ پختگی ءَ بل، تشبیہاں بچار۔ ظاہر انت کہ دژمنی ءُ نوشی دگہ زباناں ہم ہست، دگہ قوماں ہم، بلے آئی ءِ گوشگ ءِ وڑ جدا انت۔ چیا کہ آئی ءِ تعلق بلکیں گوں کپوت، ولر، گرمیں چلر ءُ تبدا مہ بی، نہ مید ءُ ماہی ءِ اصطلاح کارمرز باں۔ پمشکا اے اصطلاحاں گوں وتی اصلی روحا دومی زبانیا کہ چوشیں کلچرے ردومی نہ گپتا، ترینگ سک مشکل انت۔ چو کہ بلوچی ءَ گوں اردو ءَ تعلقے ہست، سیاسی ءُ کمتر ثقافتی، پمیشا ما اردو ءِ مثالے دیاں۔ فیض احمد فیض مشکلیں شاعرے نہ ایں، آئی ءِ اے شعر ءَ بچار کہ اٹھ رہی ہے کہیں قربت سے تیری سانس کی آنچ، اپنی خوشبو میں سلگتی ہوئی مدھم مدھم، دور افق پار چمکتی ہوئی قطرہ قطرہ، گر رہی ہے تیری دلدار نظر کی شبنم۔ یا تیرے ہونٹوں کی پھولوں کی چاہت میں ہم دار کی خشک ٹہنی پہ وارے گئے، تیرے ہاتھوں کی شمعوں کی حسرت میں ہم نیم تاریک راہوں میں مارے گئے، اور جب کھلی تیری راہوں میں شامِ ستم، ہم چلے آئے لائے جہاں تک قدم۔ اے گرانیں شعر نہ آں، ثقافتی وابستگی ہم نیست، نہ فلسفہ و نہ خاصیں منطقے، نہ عہدی واقعہ و پدگوانکے، بلے ہر جذبات و احساس اے شعراں ودی کتگ، تو ہمے رنگ ءَ بلوچی ءَ ترینت ئے نہ کن ئے۔ تو ہمے رنگ ءَ بلکیں نازکتریں احساسے شتریں وڑی ءَ بلوچی ءَ نوشتہ کت کن ئے، بلے ہو بہ ہو اے رنگ ءَ اناں۔ بلوچی شاعری بغیر بند و بوج و بغیر وزن ءَ، بغیر ردیف و قافیہ ءَ بے جلوہ انت۔ شاعری کہ مادر پدر آزاد بہ بیت، آ شاعری یے نہ بیت، بلکیں ردانک ءِ رمائے کئے۔ اگاں تو گوشئے کہ کوہنیں شاعری بے وزن و بے رم انت، دراجیں بند و کسانیں بندے ءِ نیام ءَ وزن ءِ نیست، چوش نہ انت۔ راستے کہ کوہنیں شاعری ءِ باز جاگہ ردیف و قافیہ ءِ یک ردیں پابندی یے نہ بوتگ، بلے اگاں ہما گالاں بچارئے، ترا وزنے گندگ ءَ کئیت۔ ترا وزنے گندگ ءَ کئیت و ردمے ءِ سرے الم ءَ مارئے۔ کوہنیں شاعری کہ مئے دست ءَ کپتہ، آ چاکر و گوہرام ءِ عہدیگ انت یا کمے رندترے، 500 سال ساری ءِ۔ اشاں کس آزاد شاعری گوشت نہ کن۔ دیر نہ بیتہ کہ چاکر ءِ جتپان ءَ کزائی گوانک جتگ۔ بگ و کاہاں گوں سینگ و سرمباں بوتکگاں۔ پل گدیں گوہرام ءِ چوکاں رمبتگاں۔ مرد مڑا داراں گوات و گوریچی زرتگاں۔ چاکر ءَ گوانک پرا دلجمیں ورناہاں جتاں، بندت لانکاں و ڈگ دئیت جاڑیں کیسگاں۔ بور گلاماں چہ منہی ساہاں بوتکگاں، مرکب ءِ زین ءَ دلجمیں ورنا نشتگاں۔ ناگہاں دنزے رستم ءَ نیاڑی کوردفاں، چاکر جلان ات پہ وتی گڈی لشکر ءَ۔ ہیبتان بیبرگ گوں وتی چوٹپاگاں در ات۔ چابک درنزان ءَ پہ دگہ رنگراہے شتہ۔ دار وتی رنداں من ءِ میرالی رساں۔ پور و ہیرانی ماں سر ءِ بگ ءَ ترتگ۔ بگ گردینت و شاہ چاکر ءِ پہنادی کتاں۔ زہمی ترا کائے داتش گوں لاشاری لڑاں۔ 360 اش کشتگ ات لاشار پوترواں۔ 150 داتگش جنگ ءِ روہواں۔ جنگ ءَ گوں گوہرام سوب کتگ میریں ہیبتان۔ ہمے عہد ءِ دگہ شعرے کہ اتکگاں رند گوں شے کہیریاں، اتکاں منی پلیں پتر ءَ نشتاں، دستش گوں شاہیں قادر ءَ بستاں۔ پہ خدا چار و پتنہاں گونڈکاں، بہتوں چہ شاہی تالہ ءَ کپتیں۔ من نزرت شیہانی ہبر شریں، رنداں نزرت پتر شے کہیری ءِ۔ پشتش ماندات و چادرش چنڈت۔ دعائش منی بیلانی سرا گوندت کہ رنداں گوں مندیلاں مترات ءُ گوں جن و کتری رجتگیں بوپاں۔ اگاں ہمے آزات شاعری ءِ نمونہ ءَ چارگ لوٹ ئے، ترا عہدی شاعری ءَ ہچبر دست نہ کپی۔ بلے ترا انچیں شعر دست کپیت کہ آ ردیف و قافیہ ءَ سرجمی ءَ نہ انت، بلے بے وزن نہ انت، سک خوبصورت انت۔ آہاناں کہ مئے کواس آزات شاعری گوشنت و چراہاں یک دو مثال ءَ دیاں۔ سیمک و نتا ءِ شعری ءِ لہتے بند چش انت کہ یک دمے مونگاڑو کنیت ترمپاں، شما زباد بوئیں مہپراں بلیت، آ سمینانی گلگل و ہلاں درکپیت سالونک دروشمیں نتا، درکپیت آچ ءَ تنک دپیں گورا، شر نئیں براہندگ ہما گیگاں، کپتگ ماں گور ءِ کلر و ہیساں۔ دنزی ماں ڈالشاہیں بروتانانت، ماں بروتان و برنگنیں ریشاں۔ چوٹواں درنزت زباد بواں، گال و بولی بے گوں تانہی نوداں۔ پر کئی منت ءَ منا مینیت، شما کئی چم ءِ گریتگیں ارس ایت، گال بیائیت و تانہی نوداں۔ ما سیمک ءِ منت ءَ ترا مینتگ و ما سیمک ءِ چم ءِ گریتگیں ارسیں۔ میر نصیر خان ءِ عہد ءِ شاعر جام درک ءِ شاعری ءَ بچار یا للہ و گراناز، شہداد و مہناز یا کیا و سدو ءِ ناماں پربستگیں شعراں بوان۔ من چشیں ہچ شعرے نہ گنداں کہ ہمے آزات شاعری ءَ بہ بیت کہ بلوچی ءِ لہتے شاعری رواج دئیگ ءِ فکر ءَ آیاں و ایشی ءِ جواز ءَ چہ عہدی شاعری ءَ پٹاں۔ منی دل ءَ چوشیں جوازے ءِ پٹگ ءِ ضرورت ہم نہ انت، چیا کہ شاعری یک جاری ئیں عملے، نوکیں رہبند زبان ءَ براہدار کنت، خراب نہ کنت۔ پمشکا اگاں عطا شاد ءِ وڑیں قوی ئیں شاعرے کہ آزات شاعری کنت، آئی ءِ ہمے شاعری وت بلوچی ءَ تامداریں گیشی یے۔ آ باید انت کہ ایشی ءَ عہدی شاعری ءِ نام ءَ کنگ ءِ ضرورت ءَ مہ ماریت۔ عطا شاد ءِ پہ لکا برپ بی کہ مسک پلانی ہشکیں پن، ہوشام نیادی یا عاقبت کندے و ہمے رنگیں دگہ بازیں شعر وت انچو شر انت کہ وتی دور ءِ عہد ءِ نمائندگی ءِ لائق انت۔ جام درک ءِ اے شئیر ءَ اگاں کسے آزات شاعری گوشیت، کئی دست ءَ دارگ بی؟ جی سمین بے پولا بہشتی ئیں، اچ منی دوست ءِ پلوا کائے۔ بوئے چہ بیکاں زرتگ ءُ وشیں و من گنوکاں کہ گوں دل ءَ جیڑاں و دل گنوک انت کہ گوں منا جیڑی۔ گر کنت تنگ و دروشمیں بچی، زور کنت شاہ و ظالمیں ترکی۔ چہ مجاں زمزیل مہپرے لوٹی، چہ ہماہاں کہ ما صداں یکے۔ وہد ءِ دہشتانی سوبا یا زبان ءِ دیمروی یا دومی زبانانی اثر ءِ سوبا شعری یا نثری ادب ءِ شکل و صورت یا آئی ءِ طرز بدل بی۔ برے برے مردم ءَ ہمے بدلی ءِ احساس بیت و برے برے اے عمل ہنچو مداں مدان ءَ کئیت کہ مردم چرشی ءَ بے سما انت۔ اگاں ہمے آزات شاعری ءِ دود بپرشیت، چیا خراب انت؟ بلے اگاں چوشیں طرز ءِ جواز چہ مئے کوہنیں شاعری ءَ درگیجگ بلوٹ ئے، پہ زور شر نہ انت۔ شاعری، کتاب پہ شفاں کوہیں چوٹواں عیب انت، نبشتہ کار شئیرگام، چاپ بلوچی اکیڈمی کوئٹہ۔ بلوچی plate form YouTube channel.